لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ ۚ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ وَنِلِسْ بَحَسِدِ مُسَلْمَانِ قَاسْتْ كَرُو سانی خطر سانی زندگی من سانس دین اسمان سانس امت اسمان چھا یوم خواتین تصور جواب آیات پریت کان مسلمان لبنا دبوس مگر یم چھنا یاد پاوان ام دو مستوراتن ہن حق ات کیا پرابلم ہلس ون یہ کات یت کت بیٹھن وچ ات چھ اسی یور ز مسئلہ نمبر اک مسلمانس یہودی سن مستوراتن ہند حق یاد پاؤن ضرورت نمبر ز اس یہود نصارا یہ دو ہت تم ونان کیا ہم سے زن وقت اس بروٹ کنت کھڑا گھس تم ونان کیا تم ونان مستوراتن دل حق نہ بہ ون بروٹ کن ان شاء اللہ تم کیا رود گوڈنیک مسئلہ کہ اچھا یاد پاؤنچ ضرورت یا اچھا کی ہچن ات بارس من ضرورت یت نس وی پہلو اخ پہلو سن پریکٹیکل لائف اس کران کیا بیاک پہلو فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم گوڈ وچھو یم زیز ہی یعنی سون دین تو سون عمل ٹھ بوز شی کہ ات اندر فرق گیپ دور سون دین ونا کیا تام اس کران کیا تام اگر بہ ون یت نسن اکس مسلس من داخل گس سہ مسلہ یہ کہ کیا کران آت معاملس من خواتین ہندس والس من کوتا کمزور اس کیا اس کر مے پی یتنس مثال اخ یاد حال حال مل مے موقع اتس اکس پروگرام من کت کر مے کور تتنس ترین نقطن ہند عرض سن حالت کیا گوڈنیک نقط اس مے دپیو تل حض یت مجلس من تلتو سہ نفر ات تھود یم بینی چھ دیتمت سہ حصہ اس تمس ربن دیت چن رواجن نا چن مزازن نا ربن اس تمس حصہ دیت پتہ تمس بینن سی سالا پتہ تمس بینن سی سالا سہ نفر تلو ات تھود دویم سوال اس ات من آو سوال آو یم ساری مرد یت نسن بہت ہمو ساروی مردو من تلتو سہ نفر ات تھود یم پتمس اکس ریتس اندر آسی اکہ لٹہ لژھل اتس کیتھ تلت گر کن جائے فاش دیت تریم سوال کرو مے سہ عرفس اندر یم اس چیز کھیوان تک من ماز مازس من کوکر کوکر یل اس گرس اندر رنان ات ومے انداز تنا اس تم سن تم لکڑ لکڑ چیز یت ونان فٹ ووٹ یہ فٹ ووٹ اوور ترویت ونان مگر یم اس لکڑ لکڑ گر تم یہ سوری انا گر تیار کر تک مجھ پہ دون حصن من تقسیم گا گئی ام سند ویٹ تان بیا گو ام سند ہو فٹ ووٹ مے دپو یہ تلتو سہ ات تھود یم فٹ ووٹس خاطر گرس من تھمت مرد بس یہ لکٹ کت مگر ات پت کنتن واریہ کی طویل معاملہ کتہ تام گئی اس غلطی یت کہ ون اس آج یہود تو نصرانی ون ہے تلا یمن زنان ہندس حالس پہ کرو رہا اس لیے گوڈنیک مسئلہ اس میں عرض کور اچھا ضرورت امہ واز دین اعتبار اگر کات کرو اچھا کہین تہ ضرورت عملی اگر اعتبار کرو بہ سمجھان یم سان خطر جاڑ کشر لفظ سمجھو جاڑ یم سان خطر جاڑ یم اس پہ وسان
نتہ چھس بہ یہ عرض کر پور دنیا یہ مے تھوڑا مطالعہ چھ تم موجوب چھ مے دنیا ہس مز کان ملک پتہ یتک یہ قانون آسے ہا تو چھ ملکن مز چھ آسان فلائن نفر دمونا شہید قرار کنا تت قانونی مسئلہ آسان مے چھن کان قانون یہ پتہ یوز دب اس پن خاندارنہ ہندس پروڈکشنس مز مر سہ شہید سوائے چھ اکوئی قانون اس فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من قتل دون اہلی فہو شہید یس نش یوت دین آس تمس مزیدن ہز واز بوزن ضرور مگر روز سن عمل تتہ چھس بہ عرض کر تتہ اس جاڑن ہن ضرورت یم جاڑ وسان ربس منگو رب اس مسلمان کر اصل و خدا تمام قسم کے ظلم و نشن دینا جا ظالم بن نشن دینا جا مظلوم بن نشن دینا جا